و دلوش ما آتکو۔ اڑے وشدل وا، اڑے درشت۔ او، وشدل گار بیتگے۔ او دلوش روزگار انت۔ روزگار مردماں برے سرا کن، برے چیرا کن، برے گار کن، کن اندر گپتہ۔ گوڈا وشدل بنگپ، دلوش پیش چہ بنگپ ءَ من ہمے گوشگ لوٹاں کہ گپ پڑکی منا نت مت نبیتگ و مہلوک مردم لیست خالی کن۔ بلے دلوش مسترین درد کلندر بگی منی کوہنگیں ساز زیمور ہر چی بوتہ شت۔ منا سک درد۔ بلے چی بکنیں؟ اردو گوشی مجبوری کا نام شکریہ ہے۔ نوں من چہ بازی سنگت پارٹی پہلی لوٹوں، منی لیست خالی کن، من کمکیں لہتے مردم ءَ دستی سرینتہ سلامی داتگ کہ آ لیست توکا بماناں کہ رندا من آوانا سیو کناں، کول گجر ءَ ثبت کناں۔ او دلوش ہنگت پیش بنگپ ءَ ما بیلی کوپ کنیں چہ ایشیا۔ گڑا واجہ تو کوپ کو برے ہما بنگپ ءَ۔ ہو دلوش، بنگپ ہمیش انت کہ چیزے سنگت مارا میاری کنگ انت کہ تو پرچی قوم پرست تنظیمانی سرا وتا میڑینے و چوش مکن۔ تئی دلوش بچہ قوم پرست، قوم پرست ہست نہ؟ تو چہ چونائی اگر من بیایاں ناسیونالیسم تعریف و مانا بکناں، و باز لگی کلندر گپتہ۔ بچہ دلوش، ناسیونالیسم ہما قوم پرستی چہ لاتین لبزا بزاں ناسکور۔ مانا ہمیش انت کہ من ودی بیتگاں یا چہ ماتا بوتگاں۔ انگریز گوشیت، I was born۔ یک باز خاصین و دلچسپین جاگاہے کہ گوں دگہ ہور و ہواران و مچیان آ قومے سیمسر و ہنچوش قومے بہتری، شرتری، گہتری، دود و ربیدگ، راجدپتر و ہاس قومے چی بگوشوں؟ یعنی بہتر ہمیش انت قومے نگہبان۔ آ سیمسر و قوم و اے راجدپتر و اے دود ربیدگ و ایدگر آدگر کہ کجام پہ اے قوم ءَ بہتر شرتر انت، آوانی نگہبان انت۔ قوم پرست آرا گوشنت۔ دلوش، ایشی ہم بزان انت کہ ناسیونالیسم و امپریالیسم سکیں نزیکیں گوں ہمدگر سیاد انت، بلکہ ناکوزات روزات بنت۔ بچہ ہمے بنیاد ءَ 1800 ءَ گیشتریں بہر 1900 ءَ یورپ ءِ امپریالیسم ہما ناسیونالیسم ءِ بنیاد ءَ آفریقہ و آسیا ءِ اے و آ ملکاں کپ و چنڈ کرت۔ امپریالیسم ءِ مانا ہمیش انت کہ وتی سیاست ءَ، وتی اکونومی طاقت ءَ، سیاست طاقت ءَ، اکونومی طاقت ءَ چہ وتی سیمسر و ملکان در بکن و آدگہ ملکان ءَ وتی طاقت ءَ گیش و گیشتر بکن۔ دلوش دراجکش مہ بیت۔ من قوم پرست پرچی گوں اے قوم ڈاکٹر پارٹی یا اے وڑیں قوم پرستاں مہ مڑاں؟ من اگر منا زانگی بوتین ات، اگر منا طاقتی بوتین ات، اگر منا نبشت تانکہ زانت بود بوتینت۔ اگہ من تئاتر، فیلم، ہر چونیں نمایش نامہ کول گجر بود من بوتینت، من ضرور، ضرور یہ چیزا دیما آرت کہ شرترین مثال کہ من جتہ کناں دلوش، کہ یکی وتی چکا کہ نوکی ہمار مروچی چہ ماتا بیتہ، تو 5، 10 منٹ، 3، 4 منٹ رند وتی چکا برو یک جاگاہی، روڈے جاگاہی ایر بکن و برو پشتا مان بدے۔ چہ ای زہگی دردا تو چیزے وت دگری زہگا بزور و سنبال۔ سرکچ و دلوش، مئے قوم پرست ہمیش انت۔ وتی ملکا بہا بکن، برو دگہ ملکی را سنبال۔ پاکستان یا پاکستان وڑیں ملکی را تو سنبال۔ بلے شوم ترا 40، 50، 60 سال کہ تو ای ملکا سیاست کرتگ، تو اشی گندگے و چی گوزگے؟ تو سرین بستگ پاکستان آباد کنے۔ گڑا من چہ یہ مثال شرتر چی جت کنم؟ دلوش دراج کش مبید، گپانا دیما برین۔ روچ بازن اگر زندگ بمانی۔ وشدل باتت۔